اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ المحیط اللہ المحیط اللہ المحیط اللہ المحیط یا حفیظ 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 یا رقیب یا رقیب یا رقیب یا رقیب یا بارئ النفوس بلا مثال خلا من غیرہ یا بارئ النفوس بلا مثال خلا من غیرہ یا بارئ النفوس بلا مثال خلا من غیرہ یا بارئ النفوس بلا مثال خلا من غیرہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بدوہ یا غفور انہ من سلیمان بن داود علیہ السلام آہیجن اشراہیجن فی السفر خالد او مخلد او باسمہ ورکاب بعون اللہ تعالی فی کل شفاء وعلیہم یا حافظ یا اللہ یا اللہ یا اللہ برحمتک یا ارحم الراحمین۔ بسم اللہ الرحمن الرحیم وخاب کل جبار عنید من ورائہ جہنم ویسقی من ماء صدید یتجرعہ ولا یکاد یصیغہ ویأتہ الموت من کل مکان وما هو بمیت ومن ورائہ عذاب غلیظ لقد فتنا سلیمان والقینا علی کرسیہ جسدا ثم اناب وما انفقتم من نفقۃ او نذرتم من نذر فإن اللہ یعلمہ وما للظالمین من انصار۔ اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہمات وعین لامات تحصنت بحسن الف الف لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ طیب یا بر یا بر یا بر یا بر یا بر یا بر طیب یا بر یا بر یا بر یا بر یا بر طیب یا بر یا بر یا بر یا بر یا بر یا بر طیب یا بر یا بر یا بر یا بر یا بر۔ بسم اللہ الرحمن الرحیم لخلق السماوات والارض اکبر من خلق الناس ولکن اکثر الناس لا یعلمون۔ فارجع البصر هل تری من فطور ثم ارجع البصر کرتین ینقلب الیک البصر خاسئا وهو حسیر وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين۔ یا باقی یا محیی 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 یا باقی یا محیی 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 یا باقی یا محیی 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 یا باقی یا محیی یا محیی یا محیی یا محیی یا محیی یا محیی یا محیی۔ بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زکاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها اذ انبعث اشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها۔ بسم اللہ الرحمن الرحیم وبالحق انزلناہ وبالحق نزل وما ارسلناک الا مبشرا ونذیرا۔
وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون بسم الله الرحمن الرحيم بسم الله الكبير وأعوذ بالله العظيم من شر كل إرك نار ومن شر حر نار ومن شر حر النار ألم تر إلى ربك كيف مد الظل ولو تشاء لجعله ساكنا ثم جعلنا الشمس عليه دليلا ثم قبضناه إلينا قبضا يسيرا یا اللہ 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 یا غفور یا غفور یا غفور یا غفور یا غفور یا اللہ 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 یا غفور یا غفور یا غفور یا غفور یا غفور بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ العظیم المنان بسم اللہ الرفیع الشان بسم اللہ الذی لا یشغلہ شان عن شان لتا شاءت الارض بنور اللہ لا الہ الا اللہ نفدت حجت اللہ واظہر امر اللہ وتفرق اعداء اللہ وبقی وجہ اللہ اخرج ایہا الوجع بحق حق اللہ وبنور وجہ اللہ وبما جری بالقلم من عند اللہ الی خیر خلق اللہ اسکن ایہا الوجع بما سکن عرش الرحمن ولہ ما سکن فی اللیل والنہار وهو السمیع العلیم ویسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا فیذروها کان صفصفا لا تری فیہا عوجا ولا امتا الم تر الی ربک کیف مد الظل ولو شاء لجعلہ ساکنا ان یشاء یسکن الریح بسم اللہ الرحمن الرحیم الف لام میم صاد طا سین میم حا میم عین سین کاف اللہ لا الہ الا هو رب العرش العظیم اسکن بکاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا یا بصیر یا قدیر لکل نبأ مستقر وسوف تعلمون یا لطیف یا جلیل اللہم اذھب عنہ سوء ما یجدہ ومخشہ بدعوت نبیک المکین المبارک عندک بسم اللہ وباللہ اسألک بعزتک وجلالک وقدرتک علی کل شیء فإن مریم لم تلد غیر عیسیٰ من روحک وبکلماتک ان تکشف ما یلقی فلان بن فلان او تلقی اسکن بالذی ان یشاء یسکن الریح فیظللن رواکد علی ظہرہ اسکن بالذی سکن لہ ما فی السماوات وما فی الارض وهو السمیع العلیم یا خیر یا حی لکل نبأ مستقر وسوف تعلمون یا احد یا کبیر یا حی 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 ذالک تخفیف من ربکم ورحمۃ یرید اللہ ان یخفف عنکم وخلق الانسان ضعیفا الآن خفف اللہ عنکم وعلم ان فیکم ضعفا وإن يمسسك الله بضر فلا كاشف له وإن يردك بخير فلا راد لفضله ألم نشرح يا رسول الله صلى الله عليه وسلم لك صدرك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم
ورفعنا لك ذكرك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم فإن مع العسر يسرا يا رسول الله صلى الله تعالى عليه وسلم إن مع العسر يسرا يا رسول الله صلى الله تعالى عليه وسلم فإذا فرغت فانصب يا رسول الله صلى الله عليه وسلم وإلى ربك فارغب يا رسول الله صلى الله تعالى عليه وسلم يا حي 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 بسم الله الرحمن الرحيم هذا الكتاب من العزيز الحكيم من محمد بن عبد المطلب إلى الحمى حرها من حر جهنم وبردها من زمهرير فإذا جاء كتابي هذا فجر جي من جسدي ولا تأكلي لحمه ولا تشربي دمه حسبي الله قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم أعوذ بالله ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون من شر كل إرك نار ومن شر كل حي النار الله شافي ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون اللهم ارحم جلد الرفيق وعز الدقيق ومن شد والحريق يا ملدم إن كنت آمنت بالله العظيم ولا تصدمي رأسي ولا تطيفي ولا تأكلي لحمي ولا تشربي وفي تحريلي أني إلى من اتخذ إلها آخر مع الله يا غفور يا شافي يا شافي يا شافي يا شافي يا شافي يا شافي يا خافي يا غفور ذلك تخفيف من ربكم ورحمة يا غفور يا كافي يا كافي يا كافي يا كافي يا كافي يا غفور ذلك تخفيف من ربكم ورحمة يا الله يا رحمن يا الله يا رحمن يا الله يا رحمن يا الله يا رحمن إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولا إن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا وإنه لكتاب عزيز لا يأتيه الباطل ومن بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون يا حي حين لا حي في دمومة ملكه وبطاته يا حي وبقائه يا حي يا حي حين لا حي في دمومة ملكه وبقائه يا حي بسم الله الرحمن الرحيم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا حي حين لا حي في دمومة ملكه وبقائه يا حي يا حي لا حي في دمومة ملكه وبقائه يا حي صلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا حي يا سلام يا سلام يا سلام يا سلام يا سلام يا حي اللہ شافی اللہ کافی یا حی یا سلام یا سلام یا سلام یا سلام یا حی اللہ شافی اللہ کافی بسم اللہ الرحمن الرحیم ویشفی صدور قوم مؤمنین وشفاء لما فی الصدور
یخرج من بطونها شراب الوان فیہ شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین واذا مرضت فهو یشفین قل هو للذین آمنوا هدى وشفاء۔ بسم اللہ الرحمن الرحیم اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر الخالق الباری المصور الغفار القہار الوہاب الرزاق الفتاح العلیم القابض والباسط والخافض والرافع والمعز والمذل السمیع والبصیر الحکم العدل اللطیف الخبیر الحلیم العلیم الغفور الشکور العلی الکبیر الحفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب المجیب الواسع الحکیم الودود المجید الباعث الشہید الحق الوکیل القوی المتین الولی الحمید المحصی المبدئ المعید المحیی الممیت الحی القیوم الواجد الماجد الاحد الصمد القادر المقتدر المقدم والمؤخر الاول المؤخر العفو الرؤوف مالک الملک ذی الجلال والاکرام الرب المقسط الجامع الغنی المغنی المؤتی المانع والدار النافع والنور الہادی البدیع الباقی الوارث والرشید والصبور الذی لیس کمثلہ شیء وهو السمیع البصیر غفرانک ربنا والیک المصیر محمد رسول اللہ سید الصادق مصدق الامین صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی اصحابہ اجمعین۔ بسم اللہ الرحمن الرحیم یا لا الہ الا هو احکم الحاکمین یا ارحم الراحمین ویا اسرع الحاسبین یا احسن الخالقین ویا خیر الناصرین اسألک ان تغفر لی ولوالدی ولاستاذی ولجمیع المؤمنین والمؤمنات وان تحشرنی فی زمرۃ الصالحین یا الہ الاولین والآخرین بحق النبی وآلہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بحق علیہ صلی اللہ بکاف الابدا وبحق سلام علی عباد الذین اصطفیٰ سلام قولا من رب رحیم سلام علی نوح فی العالمین سلام علی ابراہیم سلام علی موسیٰ وہارون سلام علی الیاسین سلام مرسلین اللہ رب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ شافی اللہ کافی اللہ معافی یا حی قبل کل شیء اللہ شافی اللہ کافی اللہ معافی یا حی بعد کل شیء۔ بسم اللہ الرحمن الرحیم اللہ شافی اللہ کافی اللہ معافی یا حی قبل کل شیء۔ بسم اللہ الرحمن الرحیم اللہ شافی اللہ کافی اللہ معافی یا حی قبل کل شیء۔ اللہ یا اللہ یا اللہ اللہ یا اللہ یا اللہ یا اللہ اللہ یا اللہ اللہ یا اللہ یا رحمان یا رحمان یا رحمان یا رحمان یا رحمان یا رحمان یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا رحمان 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 یا رب یا رب یا رب یا رب۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین۔
اللہ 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 اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت لا إله إلا أنت يا حنان يا حنان يا حنان يا منان يا منان يا منان يا بديع يا بديع يا بديع يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام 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 يا خير الوارثين يا أرحم الراحمين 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 راحمين يا سميع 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 الدعاء يا الله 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 يا عالم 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 يا سميع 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 يا عليم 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 يا مالك الملك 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 مالك الملك يا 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 مالك الملك الملك يا مالك الملك يا مالك يا سلام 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 يا حق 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 یا قدیم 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 قدیم یا قدیم یا قدیم یا قائم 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 یا محیط یا حکیم یا علی یا قہار یا قاہر یا رحمان یا رحیم یا سریع یا کریم یا عفی یا معطی یا مانع یا محیی یا مقصد حی یا قیوم یا احد یا صمد یا ربی یا ربی یا وہاب یا غفار یا قریب یا لا الہ الا انی کنت من الظالمین انت حسبی و نعم الوکیل و اسم اللہ تعالی العظم الذی اذا سئل به آتا و اذا دعی به اجاب اللہم انی اسألک بانی اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم اللہ الرحمن الرحیم اللهم فاطر السماوات والارض عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم
اللهم إني أحد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير وإني لا أتكل إلا برحمتك فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة إنك لا تخلف الميعاد صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين الف لام میم ہا میم عین سین قاف نون الف لام میم صاد ہا میم یا سین قاف ہا یا عین صاد قاف آمین بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا رحمان یا رحیم یا مالک یا رزاق یا قادر یا رزاق قل هو اللہ احد یا رزاق الحمدللہ یا رزاق الحمدللہ یا رزاق اللہ الصمد یا رزاق اللہ لطیف بعبادہ یرزق من یشاء وهو القوی العزیز حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ان اللہ هو الرزاق ذو القوة المتین صدق اللہ مولانا